برهان بتحتي فتاري فترت السلام تغنيت نحدري أول حبات تغني نمدري سلام قصتنا قفينا تبحري حجونا نكاس وانا تحتا سلام نغسلني وحليب غوتا عمام قدمينا نزلو ايدك حال والله سماينا نبيدو وموطع لكاتي تجميرنا خزاز مرام الكوبيس الزراحة سمريت الله يقرف صقي كيف وصنا سبت كيسعنا زرعي عسير سنا سيد عسير سنا يكرامتي وعجز صبر هدناوي خلنا يوم تائي سرقيانا كم عيني عارات سدي بعد أصنادفن حبابات سفرة قلبه مهرت بحري تكنولوجي مرمر بحري ننقز كون نقابرة شنشاي كتام أبرة ننقز جو ننقز بيتنا تسات حدث مكاني مسمار جهاز مسكال تاريخ ورقع ودمنا سلام تخطاتلتنا إذا channel كما يتخونوا تبوكت كونوا ناي ووترو تمنيتنان بحقنانيو لومون كم ووترو أقدستن وسنتن زبلنا يم زيناتات حزنا لكم قريبنا لنا كساب مودات هنا إذا مدى مسانا كسونحو بخبر نعدمكم كم توترو نريو نخل علم فتشنا مهاري أقداسي كم فلطون كنستورو لنزلنا زبلنا يتحساتات هنا نغرب ناي لومون سفع زخوني أبوليتيكا أبكتابا أبشركنت أو وددر ناي علمنا ناي زوبانا للخل دما أبي إرترا زتكرون أقداسي تستقلونايو أبكبابي ناس فتصم زلو كنتاتون كرينا لايك مقبار سبورت مقبار سبسكرايب مقبار دقف مقبار دما ناي ووترو عويتنايو مبار All right, this story continuing to dominate our bulletins this morning. The presidency here in South Africa saying that it's noted the expulsion of its ambassador to the United States of America, that's Ibrahim Rasool. This after the U.S. Secretary of State Marco Rubio said on X that the South African ambassador was no longer welcome in the U.S. in that... So هذا زينا أقداس زينا كزور جمير الله ميديا نسدما Secretary of State نا أمريكا ماركو روبيو نناي دبوب أفريقيا ambassador بغتها كم زسقوا كم زقبرو نسدما نتايلو أب أمريكا هذا ناي تعادو لعلنا زدل منقسي ديبو خمزلون نتنسو ناي تعادو لعلنا أب أمريكا غير وزلو أب دبوب أفريقيا زنبر حمام دما كان لعالي فتنسل زلو تنكا خبر له بمبعد نتكون الناس لزقلته نسخة أمريكا سلت عرفكا بغتها كبهجرات سبيب كارل خيلو زد ما مغسلتا أمريكا بعد دبوب أفريقيا توزع زلا سقمتي إن عن رزالنا سلزي what happened to free speech زربا ناس مثل كام جلاس قال ملي of course ناي أمريكا إمباسات أبكى العالم كوينهم رجيم change خزاربو زعبا ما راح تحمق خزاربو خلوزك أمام يلن بزعبهم كزرب كلوجن ديمقراطي فري بريس كلام لازم بحال كلاتهم زيهم ترجم يبلون لازم بغات تاسوق يقول له نزي دوب أفريقيا دما هذا كابتي زعبي الله وكا ملحق ناتو تايز بحال زي تي أنكر ستيتس نبريا بأفريقيا أمريكا دما دوب أفريقيا قدي فقط كيدا تفتنول زلا أوروبا مور أبو إنفست جبر الله لازم أوروبا أمريكان بوليتيكالي أب أفريقيا زلوا متعامتا نتغير خير الله دوب أفريقيا محازا عند ممبر ناي بريكسيو سلازي كاب تشاينا بزع دقف كم زلو كاب راشاون دقف كم زلو نفلتينا لأنه كله جن أوروبا حبرت نتنا أمريكا بوتا سلازي قد فتو أوروبا نا وقت أتنر لنا سيدما
بتعمي بريليانت زخونة تبقسو إن نرزلنا سلز أمريكا أب أفريقيا زلوا مرة من البات بزيا جرنا أقول إحنا رينا نحلفون خلينا درو حدش مجلس يوم علو سدما بزي فيزا أمريكا كميلونا أب أفريقيا فيزا فري وين حقي حدش كابتي internal administration نا US وتيزول حبريتين نرزلنا بزي سلزي internal the internal Trump administration يلو دكتور فريسوس بوست جرواز نبرتيا زم all travel banned زخونة كابديان هجراتنا بأمريكا زخونة يخون منجدي قعزوت أتوقع بالوام خانو من إنتن هجرات أفغانستان بوتان كوبا إيران ليبيا نورث كوريا صوماليا السودان سوريا فنزويلا يمن سلزي أب كبابينا يمن صوماليا السودان كم دري زلنا زخونة يخون منجدي ناب أمريكا قد جيش هيتخلنها كالوت فيزا sharply restricted فيزا بكبيد منجدي كبرز اللودما إيرترا ولا مالتي زي إيرترا روسيا باكستان بيلاروس هايتي لاوس ميمار قال لنا بلا خيط كالوت هجرات أفريقيا دما أب تحت اللواء سلزي إيرتراوي ناب أمريكا مخات من إيرترا باسبورت مخات أزي كبيد قول مخانو كبيد انتنيرو حجون مليس كخبد مخانو كن جنزب كن كلالنا هجرات أفريقيا بدونالد ترامب تبغ زخونة شمية بلن كبرية بلن and this is نبزحات أفريقيا قطعي وما لنا عايقن تبغيو نقعكم مخونة أمريكا قد قحفنا له هجرات أفريقيا من تان بنفسن كمركوسة أم نفسن تمركوسن كخدان دحرقينا a very good statement يو نقع جبرات رأي زبلانة أبزي تنبعلون تبغيولون جزء أي مثلاً الزجن زغال لمخونة نيرو كابتن دونالد ترامب زخت تلزلو التزجاج ده زخون زلو شاف حبريته حزم أفتقد داينا يكرن أفريقيا يدوم يتوصل زلوي نابنت بزين نسمع أي سنة أمريكا إثيوبيا إيرتران وطري كهد أو إعلام أتياب مونغو كلتين هجرة زلو وطري أبي تغراي أسق أو صعبين كم سعب كم زخليو أتنقيهم أبو مركوميتي ركباتوز أي سنة أمريكا سنتر جيمس ريش أبي إثيوبيا أبي تغراي كبابيان داقم كل عزخل جيجت أعناو صعبين كم زلو أتنقيهم اللهم إثيوبيا إيرتران أتي وطري بوصوص كالولو إيس أو تغريب زلام زي متنقا أبي مونغو كلتين هجرة زلو وطري إناوسخة أب زخل زلو أنا كوينم أبوشت هزباوي ويان حارن تغراي وشت فلاي أبز عابيل زلوانيم أبي مجمرتا نايسومن مكتل بريزيدنت جيجام محدار تغراي جنرال صارقان قبرتنساي وتحدرا مدلوات أبناي وداتا مدرخو أبز بز أحلو زلوان أمونغو إثيوبيا إيرتران كوينا زي ترفي مسل كبل أهتنكيو نيريوم جيجام محدار تغراي نربعت لعلوت وتحدروان مرحتيون كابو سانتات منغستي زرقنا تخللنا بوشت أو جيجت زوتن أب حرقا زوتو سرحتي يوافرو كم زلو بمخصاص كاب سرحهم دحر موغارون أبوشتي تغراي كبيد استبحال وطريتا فتير إيزالام بدحر جيتي من محدار نتيقلو لاون مكتا فيدرال منغستي أرلاي حاجز كجبرلو كم زقباز أو أوكينم السوق متزيد مام بتي بدكتور دبرتشن زمر حكم فيه وحات استنزق أوكينم كتاون تزاورن صاوعي سالساي وجن متتاو نوعل سلام بريترام كبير حرقة زب صحيو كبليات انكيقم تمالي أبزوز أو حورا مجلسي إمباشتات مرابيان أبلات حجرات حبرة أوروبان نبع عمز ملاس كهل يبلن بمبال نوعلي مقراس أبواتات بريترا كلش نشران كلتن زدقفو دقيمن أرقاقيت انيان كلهم مجنات دم باتوز عيشانيتا هجنتنا نرزلنا شاف زربا حسكا أنصار إيرترا سفح زخونة وقسقواس مقبار لمو تريوني معرابا وعالميو زينا قرزي بفلاي نزوم سنة ترس شاف حبريتا حيزوم نيرترا أم مخصاص نيرترا نيتوبيان بمعري تقيسكا أم مخصاص زقوايز اللو مرحتنا أمريكا إيرترا وين إكس صبوز ترير زخونة قبرا مالتيبوا مالو TN زبهال ويكا تسفاني وسيلكم أب إكس بليز فلو قبروه بزعب إيرترا قالك كابتوم عندي نتينا إيرترا مرقزيتات بترير زسرح زلو أكتيف إلياس أماري مثلني أجن رقصانيا يكون تين تسفانيوس هذا قد داسي أكاونتنا إيرتراوياني فلو كنت قبرو يقبع انتاي لما اللي سواميرو نيرتراني إثيوبيان كلتينا بحادة ملقص بحادة شم بحادة على تدقيم كاز قبر زلو دايما دايلكا نيرتران محواس زقبر زلو مر إيرترا زخونة يخونا يكوينات تبقو سي قبراتن بنسارو إثيوبيا نيرترا كتورر أفدق بحرنا إيرترا نخطوسد بميديا بحقراو ميديا ناتا ملو معالة تتزارب زلاها سلازي كما يجيركم يخون معرق يركم نخلتين هقرات تقبرو زلوم تنكاغا خدليو بمبال كل جزي حويس كان نخلتي خامزراب إثيوبيا كورر زل حقر كنسو نخلتين حويس كامزراب دايما دايلكا نكفا زقبر زلو مخانو صحيف لنيرو سترايقنا يكون كالون نيرازا سنتر سوزانا قلملت بهالون شاهيني ألنا شماب زي رهب كون اللهم نساون انتهي لا صحيفة نيرا
I am alarmed by the rising tensions between Ethiopia and Eritrea. Peace and diplomacy must prevail over conflict and instability. I urge leaders to adhere to the Pretoria Peace Agreement. ኤርትራ ዝምልከት ጉዳይ ከም ዘይኮነ ይፈልጡ ድዮም ሽዑ ኣብዚ መዲስላ ነይሩ እዚ ሓውና ኻልድ ዝውን ፕሊዝ ፈለው ግበርዎም ኤክስ ናይ ግድን ክትሳተፉ ክትክእሉ ኣለኩም እንተደይ ጽሒፍኩም ነዞም ዝጽሕፉ ኤርትራውያን ሼር እናገበርኩም ናብ ብዙሕ ከም ዝበጽሕ ትገብሩ ማለት እዩ ናተይ ኣካውንት እውን ኣለኩም ኣብ ላዕሊ ጂድራር ኢልኩም ክትረኽቡን ትኽእሉ ኣነ ፖስት ገበርኩን ከረይኩም እየ dear ranking members your statement about tension between Eritrea and Ethiopia is strange to us locals. It seems you are misinformed. ስለዚህ ጌጋ ሓበሬታ ስለ ዘለኩም በር ዛዕባ ኤርትራን ኢትዮጵያን ዝግበር ነገር የለን ኣብዚ ዋን the situation in Ethiopia is vis-a-vis Tigray indeed it's a conflict in Amhara Oromia ናይ ኢትዮጵያ ጉዳይ ውሽጣዊ ጉዳይ እምበር ምስ ኤርትራ ዝተሓሓዝ የብሉን ኣተሓዝኩም ኣይትረኣዩ ወይሎም ሚለና በረኸት እውን ከምኡ Ethiopia and Eritrea must urgently de-escalate about what እንታይ ስለ ዘሎ POS ማለት ሕማቅ ጸርፊ እዩ ግን knows that none of this infernos in Ethiopia have anything to do with Eritrea but that's ኩሉ ግዜ ደይመደይል ካን ኤርትራን ኢትዮጵያን ንምሕዋስ እምበር ኤርትራ ኣብቲ ጉዳይቲ ኢድ የብላን ግን ኩሉ ግዜ ደይመደይሎም ሓዋዊሶም ንምዝራብ ዝጥቀምሉ ታክቲክ እዩ ብምባል ይምልሱ ኣለዉ ንሚለና በረኸት እውን ፈለው ግበርዋ very very active participants ኣብቲ ኩነታት ዘሎ እዩ ኦኬ ጉዳይ ናይ ባሕሪ ብዝሰፍሕ መልክ እዮም ዝዛረብሉ ዘለው ቅድሚ ናብቲ ናይ ጉዳይ ናይ ትግራይ መኻደይ ጉዳይ የፋይዳ ጉዳይ አይደለም አሁን የህልውና ጉዳይ ነው ጅቡቲ ላይ 11 ሀገሮች አሉ ሚሊተሪ ይዘው እና አሜሪካ እና ቻይና እና ፈረንሳይ ሳይቀሩ ማለት ነው እነዚህ ሀገሮች በሺህ ኪሎ ሜትር አቋርጠው እዚህ ሲመጡ ኢትዮጵያን ደህንነት ይጠብቁ አይደለም ወይም ጅቡቲ ሊጠብቁ አይደለም ኤርትራ ሊጠብቁ አይደለም የራሳቸውን ጥቅም በሺህ ኪሎ ሜትር ርቀት ነው ያስጠብቁ ያሉት ሁለተኛ ይሄ የቀይ ባህር ጉዳይ ቀይ ባህር የሚባል አጠቃላይ ጥቅል የዓለም ሀብት እንጂ የሆኑ ሀገሮች ሀብት አይደለም ዓለም አቀፍ ህጉ ቀይ ባህር የዓለም ሀገራት የሚጠቀሙት ነው የዓለም መርከቦች የኢትዮጵያ መርከቦች ሳይቀር ሌት ተቀን ሲንሳፈፉበት ይውላል ወለዚ ኻጂ ምሁር ይባታቶም ሓደ ገለ ደረጃ ትምህርት ዘለዎ እዩ ቀይ ባህር ዋና የብሉን አምላኽ ዝፈጠሮ ንኹልና ክንጥቀመለና ኢትዮጵያ ዝባል መሬት ከአምላኽና አኻትኩም ሰርሒ ይብኩም ካርታ ኢትዮጵያ ኢልኩም ኣይኮነን ኣብ ኢትዮጵያ ዘሎ ማይ ካብ ባጅጎ ዝወርድ ሊትራሊ ቃል በቃል ካብ ሰማይ ዝወርድ ማይ ክትክልክሉ ንግብጽ ትደልዩ ዘለኹም ከይ ሓፈርኩም ሲ ቀይ ባህር ማንድሕር ማይ ናይ ኩሉ ኮይኑ ዳማ ኬት ካዳ ካብቲ ሶማሊያ ካብ ሶማሊያ ኮይብል ናይ ጎረቤትና ይገጥፎን እዮም ዚሙን ኬት ካዳ ኣብቲ ኣሜሪካ ሰላማዊ ውቅያኖስ ብሙሉ ናተይ ትብል ደላ ኬት ካው ባህር ይትወስድ እንታይ ማለት እዩ delusion ደይመደይሎም ነቲ ህዝብ ንምድንጋር ሊቃውንት ዝመስሉ ምሁራት ዝመስሉ ኣብ ቅድሚትና ምጻኻን ጎምሸትን ፕሮፓጋንዳ ምግባር እዚ ግን ዝቀለለይ ዘረባዳ ከም ድሌት ካንዲዩ ኩናት ዝጉስጉስ ኣብ ዝስምዑ ከይ ሓፈረ ዲቅ ዝበለ ኩናት ለቀይ ባህር ቅርብ የሆነ ሀገር የተወሰነ ራዲየስ የሚወስን የባለቤትነት የሉዓላዊነት ግዛት ይኖረዋል ይላል የውስጥ ጣጣችንና መከራችን ይዞን ነው እንጂ እንደ ድሮዎቹ ነገስታቶች ለአገር ሉዓላዊነት እንደሚያደርጉት ነጋሪት ህዝቤ ሆይ ተከተለይ ደግፈኝ የሚል አዋጅ የሚነገርበት ደረጃ ላይ ደርሰናል ግን ስንቱ ነው የሚሰማው ስንቱ ነው የሚደግፈው የሚለው እንታይ ብላለ ሰመለኹም ጉዳይ ናይ ውሽጣው ኩነታትና ዳ ከፊና እምበር ንጉዳይ ቀይ ባህሪ ንህዝቢ ነጋሪት ከበሮ ጌርካ ሃየ ወራር ጀምሩ ባህር ንኽንወስድ ኢልካውን ክግበረሉ ዝኽእል ግን መን ይክሰምዓካ ዝኽእል ዝብል ዘሎ ስለዚ ናይ ህዝቢ ኢትዮጵያ ኩሉ ድሌት ድማ ከምኡ ምዃኑ ይዛረብ እዚያ ስምዕዎ ድሕሪኡ ጽቡቅ ጌርካ ጉዳይ በሂደት የምናየው ነገር ነውና ይሄንን ለማንም ህልውና ለኔ የተለየ ህልውና ላንቺ የተለየ ፋይዳ ሊኖር አይችልም ለያንዳንዱ ኢትዮጵያዊ አይደለም ለያንዳንዱ ኢትዮጵያዊ እንስሳ ህልውና ጉዳይ ሆነ ቀይ ባህር ስለዚህ እቲ ጉዳይ ናይ ቀይ ባህሪ ንሰባት ኢትዮጵያውያን ጥራይ ደኮነስ ነቶም ኣእዱግ ናይ ኢትዮጵያ እንስሳታት ናይ ኢትዮጵያ እውን ዝምልከቶም እዩ ይዝብል ዘሎ ስለዚህ if this is a case I really think Eritrea they have to do a very good calculation right now ኢትዮጵያ ዝባል ሀገር ካብዚ ሕጂ ዘሎ መዋጥር ክወጽ የብሉ እዚ ስለዚህ በላይ ኮንኮን ዝብላኩም ዘለዎ because ሰፊዕ ዝኾነ መጥቃዕቲ ዝግበር ዘሎ ኣብዚ ስምዑጅ ታስቡ አትጨነቁ ብለው ነበር አሁን ግን ራሳቸው ሲጨነቁ አየናቸው ይላል ፊልሙ ላይ ከዛ እንትና ማን ነው ሲሲ ምን ይላል هنعمل ملأ اول ثاني ثالث رابع ورايحين للخامس الى اخر ذلك በቃ ያሉት 49 ቢሊዮን ጣና ድርቅ ቢመጣ وهنا في ازايز جيتو هتنشف ትንሽ ቆይት خلاص النهارده ያው የውታችን اتمنى ان انا ሲጨነቁ ግድብ ብላችሁ አስደነግጥ
እኛ ያለን ሶስተኛ እንሞላለን ግብፃውያን በጉዳይና ኢትዮጵያ ጽላለ ከም ዘለዎም የዚ ኢትዮጵያው ዝገልጽ ተጸሊሎም ከም ዘለው ዝኾነ ይኹን አማራጭ ሲኖም አቅሎም ጸይቢዎም ከም ዘለው በኋላ ዘራርባ ግብፂ in a desperate situation ከም ዘላ ይዝነግር ግብፂ ኣብ ልዕሊ ኢትዮጵያ ዝኾነ ይኹን አማራጭ ኣብ ዘይብሎም ደረጃ በጽሖም ከም ዘለው እና ማረሩ ተዛረቦ ቪዲዮ ሪአክት ዝገብር ዘሎ ተሐጉሽ ድማ ይዛረብ እዚ ጀነራል ባጫ ደበለ እንታይ ይብል ግብፂ ዝኾነ ነገር ክትገብሮ ትኽእል ነገር የለን ኣብዚ ትዲጋ ዓብዩ ወላ ነፈርቲ ኩና ተጠቀም ዝኾነ ነገር ክትገብር ኣይትኽእልኒ እዮም ዝበሎም ኣብ ሪአክት ክገብሩ ከለዉ ዝተዛረብዎ ክሳዕ ክንደይ ግብፃውያን ኣብ ናይ ተስፋ ናይ ዓቕሊ ጽበት ደረጃ በጽሖም ስለ ዘለው ናይ ዓቕሊ ጽበት ደረጃ ድማ desperate situation calls for desperate action እዮም ዝብሉ ዓቕሊ ጽበት ዝኣተወሰብ ናይ ዓቕሊ ጽበት ውሳነ ይድውስን በኋላ ዘረርባ ኣብ ኢትዮጵያ ዘላቶ ኩነታት ኩሉ ዝከኣሎም ክገብሩ ዝኽእሉ ሓይሊ ምዃኖም ስለዚህ ናይ ትግራይ ዲዩ ናይ አምሓራ ዲዩ ናይ ገለ ካሕልፍዎ ይኽእሉ እዮም ኢልካ ክትሓስቦ ዝከኣል ኣይኮነን ግን እዚ ሓደ ነጥቢ ክኾን ከሎ በዚ ድማ ስምዑ ሕጂ እዚኦም ሰባት እዚኣቶም እንታይ እዩ ዕላሞም ክርዳእኒ ይክእልኒ بحرين مؤتاو زخلا وسان سبال سممعنت كتمالام إثيوبيان روسيان أب عودي حيل بحري بحبار كسر حتى سمامعن حيل بحري إثيوبيان روسيان حيلات بحري نمتنخر أب سممعنت بزحام بمكتلوان أزاز حيل بحر روسيا أدميرال فلاديمير بوروبييف زمرح لوخ بمكتلوان أزاز حيل بحري إثيوبيان جمال توفيسا زرب أكايدوم أبتزتا حيل بحري إثيوبيا زتناخرن زيادة متحبر من قد سرقن سممعنت فراريمام اتوجج لوخ أب مسالات إعتاد حيل بحري إثيوبيا حفشاو دايركتوريت كمون اب بشفت زركب ماخل سلطنه عدت كايدلام اتي متحبار اب سلطنان هنصت عقمن زتكر مخانم مكتل ازاز حيل بحر ኢትዮጵያ حفشاو دايركتوريت كمون اب بشفت زركب ماخل سلطنه عدت كايدلام اتي متحبار اب سلطنان هنصت عقمن زتكر مخانم مكتل ازاز حيل بحر ኢትዮጵያ جمال تخفيشو غليزم حيلات مكل خالص جمر هنصت حيل بحر متنخار كم زحجز دما قاب محورا ميديا اتي حيلات مكل خال ኢትዮጵያ استرخب حبريتا ملاخد زي عقداس معباله ኢትዮጵያ دما هاجر ناب قيح بحرين محباس اتقبرم زلات عرتات وسان مخانو زملاخت كوين لام منيستر قديات وزات هاجر لو مغنى ناب إسرائيل توقعزم مس إسرائيلاوي مزنو أبز قبر ركب إثيوبيا ناب قيح بحرين متاو اتقبر زعريم إسرائيل كتحجزا تزراري بتموليسيوم أبو حسنة تيزوبا بحانساب المسرح دما إسرائيل إثيوبيا أبسم معنة بزيحن إلنا سبس ابنان هرنام أوكي زعجي ጫፍ ዘረባዩ አታሃይዞም ክዛረብዎ ዝፍትኑ ዘለው የስ ራሽያ ምስ ኢትዮጵያ ናይ ሓይሊ ባሕርናቶም ከተሰልጥነሎም ተሰማሚዖም ኣለው ራሽያ ብዙሕ ምንቅስቃሳት ምስ ኢትዮጵያ ትገብር ከም ዘላ ንርኢ ኣለና ሓደ ካብኡ ድማ ስፑትኒክ ዝበሃል ሓደ ዓብ ሚድያ ናይ ራሽያ መደበሩ ኣብ ኣዲስ ኣበባ ከፊቱ ከም ዘሎን ቀጻሊ አብይ አሕመድ ዝገበሮ ፕሮፓጋንዳ ንዑ ናይ እኽሊ ከምዚ ጌራዶ ናይ ከምዚ ጌራዶ ናበለ ፕሮፓጋንዳ ናይ ኣብልካ ከምቲ ሃገራዊ ሚድያ ናይ ኣቢ ንዑ ፕሮፓጋንዳ ክገብር ንሪኦ ኣለና ስለዚ እዚ ብመንግስቲ ደረጃ ዝወፀ ፖሊሲ ዲ ወይስ ኣብቲ ሃገር ስለ ዘሎ ዝገብሮ ዘሎ ካላርስቲ ኣብ ዝሓለፈ እውን እንተኾነ ናይ ኒኩለራዊ ሲቪላዊ መዓላ ክውዕል ዝኽእል ስልጠና ሽርክነት ክገብሩ ከም ዝተፈራረሙ ርኢና ነርና ኣካል ናይ ብሪክስ ኢትዮጵያ ስለዚ ናይ ራሽያ ምንቅስቃሳት ብርግጽ ጥንቃቐ ዘድልዮ መንግስቲ ኤርትራውን ቆላሕታ ክህቦ ዝኽእል ኮይኑ ይስምዓኒ ንኣብነት ሓይሊ ባሕሪ ንኸሰልጥኖም ሰወት ብሶማልያ ክረክብ ደልየ ኣለኹ ክብለ ይኽእል እዩ ኢትስ ኦኬ ክልተ ኢንዲፐንደንት ሃገራት እየን ብቐጥታ ናብ ቀይሕ ባሕሪ ንኽመፁ እዩ ዘሰልጥኖ ዘሎ ክትብላ ኣይትኽእልኒ ኢኻ ምክንያቱ ሓይሊ ባሕሪ ከሰልጥን ደልየ ሓግዘኒ እንድሕር ኢልዎ ዓቕሚ እንተለዎ ኮይኑ እቲ መንግስቲ ናይ ራሽያ ከሰልጥነሉ ፀገም ዘለዎ ይመስለንን ግን ኢንጀነራሊ እቲ ምንቅስቃስ ሓደ ካብቲ ምናልባት ኤርትራ ዲፕሎማቲካሊ ኤክስፕላኔሽን ክትሓተሉ ትኽእል ስለምንታይ ተሰልጥኖም ኣለኹ ዘይኮነስ እቲ ዝግበር ዘሎ ምንቅስቃስ ወላ እውን ኤርትራውን ክትሓቶ ይትኽእልኒ እያ ምክንያቱ ኢንዲፐንደንት ሃገር ምስ ዝኾነ ሃገር ድሌቱ ክገብር ከል ንእስራኤል ከይዱ እውን ኣብ ትሕቲ ቅርፅን ኣብ ኤነርጂን ዘተኮረ ዲል ስምምዕ ብሓደ ንክሰርሑ ተሰማሚዖም እምበር ኣብ ጉዳይ ቀይሕ ባሕሪ ዝብል ኣይሰማዕናን ግን ኣብዚ ኣመቓቒሮም የምፅዎ ኣለዉ ብዝኾነ ኣብይ ኣሕመድ ማኒቨሪንግ ክገብር ከም ዝፍትን ዘሎ ንርኢ ኣለና እዚ ድማ ልዑል ጥንቃቐ ዘድልዮ እዩ እምበኣር ምዛ ተሓይስካ ክትሪኦ ከለካ እቲ ፕሮፓጋንዳ ናብ ኩናት ዘተንብህ ዘብሎም ዘሎ እዚ እዩ የኤርትራ ወታደሮች የሆኑ አርሚ 42 15 17 33 35 እና 22 የትግራይ ታጣቂ ደንብ ልብስ ለብሰው መቀሌና አዲግራት ውስጥ መንቀሳቀስ መጀመራቸውን ያሳያል በሌላ አነጋገር የትግራይ የህወሓትን ወይም የትግራይ ታጣቂ ደንብ ልብስ ለብሰው የሻቢያ ወታደሮች
ትግራይ ውስጥ ወረራ ፈጽመዋል በቀጥታ መንቀሳቀስ ጀምረዋል ማለት ነው በሌላ አነጋገር ወይም ነገሩን ሳናጋነው ኤርትራ በቀጥታ ወረራ እየፈጸመች እንዳለ የሚያሳይ ነው በእርግጥም ከምትሪቦ ደለኹም እዚ ሰብዚ ተራ ገለገለ ሰባሎ ቦልፍና ጫትና ገለን ዘሎ ስለዝኾነ አፈርፈሪ ድብል ነ እዚ ናይ መንግስቲ ኤጀንት እዩ ናይ መንግስቲ ኢትዮጵያ ኤጀንት እዩ ስለዚ ዝዛረበ ዘሎ ዘረባ ድማ ደይ መደይሉ ህዝቢ ኢትዮጵያ አጎን ኢትዮጵያ ንምስላፍ ዝገብሮ ዘሎ ካልገይ ማይኮነን international audience ከደናግሩ ቁሉ ዶ ከዘራርቡ ቁሉ yes for sure that's also part of their plan ግን እዚ ሰብዚ ህዝቢ ኢትዮጵያ እንታይ ዝብሎ ዘሎ ሻዕቢያ ክንደይ ክፍለ ሰራዊት ጠቂሱ እንታይ ባራግስ ደም ኩዶም በግር ደም ክረግጾ እዚኦም ሰራዊት ናይ ሻዕቢያ ናይ ህወሓት ናይ TDF ናይ ትግራይ ሰራዊት ክዳን ተኸዲኖም ምስቲ ሰራዊት ኣብ ኢትዮጵያ ኣብ ትግራይ ኣትዩ ዘሎ ሓይሊ ናይ ሻዕቢያ እዩ እንታይ እቲ ታክቲክ ይርዳና ለምሽ እቲ ታክቲክ እንታይ እዩ ህወሓት ክስዕሮም ከም ዝኽእል ስለ ዝፈልጡ ህወሓት ስዒርና ክንዲ ዝብሉ እንታይ ዝብሉ ዘሎ ሲሊ ጽላለይ ጽሉል እዩ ግን it is what it is ህወሓት አፍርሂዎም ስለ ዘሎ ህወሓት ስዒርና ከይብሉ እዮም እንታይ ክብሉ ዝፍትኑ ዘሎ ናይ ሻዕቢያ ክዳን ዝተኸደነ ሰራዊት ናይ ትግራይ ዝመፀና ዘሎ ተመፂና እዮም ዝብሉ ዘሎ ሶሬዲ ኣውያት ጀሚሮም ኣሎ ማሕበረሰብ ናይ ዓለም ኣኪቦም ስምዑልና ራዩልና ሓግዙና ርድኡና ዘረባይ ዘረባዚ ትማሊ ፍክር ነይሩ እዩ ዝኾነ ጦርነት ተጀሚሩ ሓሰብና ኦኬ ዝኸልከለከ የለን ኤርትራ ዝኾነ ይኹን ምልክት ናይ ኩናት ከም ዘጀመረት በተደጋጋሚ ትገልጽ ኣላ ኣብ ናይ ኩናት መንፈስ ከም ዘየላ ግንባራት ናታ ናይ ሰላም ቦታ ከም ዝኾነ ግን nobody listens ስለዚ እዚ ነገር እዚ ኮይኑ ተሪፉ ኤርትራ ሕማቅ ከጋጥማ ይኽእል ከይደለየቶ ስለዚ ዘይተርፍ ምዃኑ ድሕሪ ዝተርፍ ኮይኑ ኤርትራ ብግልጽ ዘይኮነ ብሕቡእ ስጉምቲ ክትወስድ ትክእል ኣለዋ እዚ ኸ እንታይ እዩ እቲ ኩነታት ተፈትሒ ዘሎ እዩ እቲ ኩነታት it's open already ህወሓት እንታይ ክገብር ህጂ ኻትብል next step ናይ ህወሓት እንታይ እዩ መቀለ ተቆጻጽሩ አሎ እዚ ዝብሎ ዘሎ ንስማዓየም ቢቢሲ ወን ሓደ አርቲክል አውጥይሎ ኤርትራዎች ከዚህ ቀደምም እንደዚህ ነው የሚያረጉት በተናገር ተናግሬያለሁ ቀድመው ሌላ ወይስ ስደተኛ ተፈናቃይ መስለው ስደተኛ ካምፕ ነው የሚገቡት አላም ደግሞ የኤርትራ ወይም የትግራይ ታጣቂ ደንብ ልብስ ለብሰው እዛ ተመሳስለው ነው መኖር መንቀሳቀስ የሚጀምሩት አሁን ይሄ የጌታቸው ረዳ ቡድን ላይ መፈቀለ መንግስት አረጋለሁ ብሎ ይያለ ያለው ቡድን በዋናነት በኤርትራ ወታደሮችና ሰላዮች እየተመራ ያለ እንደሆነ በግልጽ ልንረዳ ይገባል እንዳረ ወይም ደግሞ በቃ ሻዕቢያ በቀጥታ እጁን አስገብቶ ወረራ እየፈጸመ እንደሆነ ልንረዳ ይገባል ከዚህ በተጨማሪ ተዘረባናቱ حسوت مخانو كم حقن خمسل أو ورقة تصحيفة استوهابو ينبب كم زلين عن رجالنا سلزي تصحيفة توهابو propaganda يزقبر زلو اتي TDF and you know what's funny أبزي كنت أبجبت زبالي لنا نايجبت حتى يلا نمزع عدزي سلام أنت يلا كجبت زبالي لنا there's no question of كتزارب كل غازي evidence هلا كاريو أنا أبزس كزارب كل غازي نفسه كزارباس قال نجار نعا ترقي نجار كبكم يزفت نزو كل فيديو تاتن بصحف قربنكم شفتنك خونني له كاب زيرو تبقيسنا خين زارب منتال متحازي even نتقاملو زلنا سورس بقعد يا بقعنون evaluate نقبرينا سلازي انتاي زبل زلو سبزي ኤርትራ ሰራዊት ናታ ኢትያ ነትናይ ትግራይ ተቆጻጽራቱ ዘላ ቦታታት ኩሉ በመንገድና ናይ ኤርትራ ሲለያ መርበባት ተሐጊዙ ይግበር ከም ዘሎ በኋላ ዘራርባ እንታይ ዝብለኩም ዘሎ ሻዕቢያ ድሌት ክገብር ከም ዝኽእል አበይ ዳለት ሰራዊት ካብ ሚሊዮን ሰራዊት አለን ዶ ወታደራት ናተይ ሰማይ ዝደየብዮም ዶ አቅምለን ዶ ሀገር ከደይ ተከላኸለም ድሕሪ ሻዕቢያ በሐቃቲ ካለ ኮይኑ what is stopping you ይኻትብሎ እንታይ ተጠዋቢልካ ዘሎ ዶም ናይ ሀገርካ ክትከላኸል ደይኮን ካን ሰራዊት ዘለካ ሰራዊት ናትካ ዶብ ናይ ሃገርካ ክከላኸል ዳይኮነን ክኸውን ዝግባእ ስለዚ ኤርትራ ክሳብ መቐለ በፅሒሎ ትብሎ እንድሕር ኮይንካ ከምይ ዝብል ዘለኮ ክሳብ መቐለ ክስሩ ኩሉ ኣድግራት ገለመለ ኣድግራት መቐለ ገለመለ ኩሉ እሶም እዮም ሒዞሞ ዘለዉ ዝብል ዘሎ እንታይ ትገብር ኣለኻ ስኻ ኣበይ ኮይንካ ኣዲስ ኣበባ ጥራይ ዲ ሓለዋ ናትካ ወይስ ትግራይ ኣካል ናይ ሃገርካ ይኮነን ድዩ ክትከላኸለሉ ይግባእካ እንድዩ ስለዚ it's just a game እቲ ጌም ካ ሓሶት ናቶም ትማሊ ይፍክሩ ነይሮም ሎሚ ኣይኮነን ዓሰብ ንትግራይ ከነትሕና ይንኽልኒና ኮይ ዝብሎም ዘሎ ንህዝብናቱ ዝኻ ፕሮፓጋንዳ ንምግባር ክጠቕሞ እምበር ዓቕሚ ሃሊካ ኣይኮነን ሌላ የደረሰ መረጃ ምንድነው እሱ ሌላ ታማኝ መረጃ ምንድነው ኤርትራዎች ይህን ጉዳይ አስመልክቶ በትግራይ የሚያደርጉትን በህወሓትን ተጠቅመው ኢትዮጵያን ለማተራመስ የሚያደርጉትን እንቅስቃሴ በተመለከተ የግብጾችን ድጋፍ ለማግኘት ይቻል ዘንድ የኤርትራው የደህንነት ኃላፊ
ካይሮ ሄዶ ከግብጽ ደህንነቶች ጋራ መረጃ ለመቀያየር ሞክሮ ነበር ወይም ደግሞ ድጋፍ ለመጠየቅ ሙከራ አድርጎ ነበር የኤርትራ የደህንነት ኃላፊ ወደ ካይሮ ሄዶ አሁን በወያኔዎች አማካኝነት በዚህ በደብረጽዮን ቡድን አማካኝነት ካለ ግብጽ ንግብጽ ኤርትራ ሀገራዊ ድሕነት ኃላፊ ወይ ናይ ስለይ ኃላፊ ንግብጽ ኸይዱ ሓገዝ ክረክብ and what's the problem ኢትዮጵያ ንኸዳኸም ዲ ንገለን ግብጽ ኸይዱ እንተሓተተ እስራኤል ከይትካለት እግሮም ናስ ዓምካ ትልምን የለኻ ኣፈቐዱ ከይትካለት ትልምን የለኻ ኤርትራ ዲፕሎማሲ ተገበረት ታይ ፀገም ከና ኤርትራ ንግብጽ ዲያ ትኸይድ ወላ ንስዑድያ ዲያ ትኸይድ it's none of your business ይብልዎ እዚ ዝናቶም ስራሕ ኣይኮነን ንዖም ዝምልከት ጉዳይ ኣይኮነን ኤርትራ ምስ ደልየቶ ክትራኸብ ትኽእል ልውላዊት ሃገርያ ምስ ደልየት ሓይሊ ክትራኸብ ትኽእል ንምንታይ ዕላማ none of your business ንዓኻ ዝምልከት ጉዳይ ኣይኮነን እንታይ እቲ ናይ ኣመና ፍርሂ ስለምንታይ ግብጽ ዝብል ዘለኸ ናይ ኢትዮጵያ ጥንታዊ ጸላኢ ስለዝኾነት ህዝቢ ኢትዮጵያ ክለዓል ይኽእል እዩ ስምዒቱ ክትንከፍ ይኽእል እዩ ካብ ዝብል እዩ ትማሊ እዚ ኩነታት ከይተጀመረ ከሎ ናስ ሓቀ ኢንጆይ እናገበረት ዛረብ ነበረት ትሪኦ ኣለኹም ክርህዝ ጀሚሩ ከም ዘሎ ገና ሻዕብያ ኮይ ተበገሰን ሻዕብያ ዝኾነ ይኹን ስጉምቲ ኣይወሰደን ጥራይ ዘይኮነስ ክወስድ መደብ ከም ዘይብሉ እዩ ዝነግሮም ዘሎ but these people እዚ ትዘፍርሆም ዘሎ ራዩ እዚ ትሪእዎ ዘለኹም ቤት ፅሕፈት ናይ ስነ ስርዓት ምርካብ ቤት ፅሕፈት ወረዳ ደጉዓ ተንቤን ስለዚ ኣብቲ ወረዳ ደጉዓ ተንቤን ዝበሃል ህወሓት ቦቱ ክቕበል ከሎ ወይ እውን ነቲ ቦታ ክሕዝ ከሎ ዝተገበረ ሓጎስ ኢና ንርኢ ዘለና ህወሓት በይዝ ኣሎ ወይ ደገፍ ኣሎ ወይ ተራ ከምዚ ንሱ ዝብሎ ዘሎ ነገር ክሸፋፍቱ ወይ ከዓ ክሓባቡ ዝፍትን ይኮንን ክልተ ጭብጥ ክበኩም እየ ኣብዚ ስምዑት ህዝቢ እንታይ ይብል ኣሎ ካብ ዓዲግራት ተገበረ ቪድዮ እዚ ብዙሕ ስልክ ተደዊልን ከም ኣነ ከም መንእሰይ ኣብ ዓዲግራት ስለ ዘለኹ ዓዲግራት ስለ ዝነብር ሻዕብያ እውን ተፀጊዑ ሻዕብያ እውን ኣትዮም ብጉልበት ይኹም ያሴርኩም ኣቲኹም ከመይ እዚ ነገር ጠቕላላ ራዕዲ ምፍጣር ለህዝቢ ሻዕብያ ኣተወ ሓደ ኣተወ ባዕሉ ትዝነበረ ወንበር ትዝነበረ ከዓ ትዝነበረ ህዝቢ ኣንሕና እውን ክንግልገል እስኹም ምርሑና ኢልና ብሰላም መንገዲ ዝተኣተወ ወንበር ብብረት ኣይነበረት ሓሸወ ኣይነበረት ፀርፈ ኣይነበረት ሻዕብያ ኣይነበረ ውግእ ኣይነበረ ኣታ ዝተባሃለ ሰውን ኣይነበረን ራዕዲ ክፈጥሩና ንኽእሉ ውሽጣ ግን ናብ ሓንቲ ትግራይ ተመሊሱ መስመሩ ሒዙ ንኽሰርሕ ተወንበር እዘን ክልተ መዓልቲ እዚአን ኣትዮሞን ኣለዉ ትዝነበረ ወንበሮም እዩ ሓድሽ ተፈጠረ ወንበር የለን ሓድሽ ዝመፀና መራሒ እውን የለን ከም ዝነበሩ ከም ካልኦት ንኻሊእ ጥቕምን ካብ ቀደሞት ሒዞም ውሽጥን ዘይፀረዩ ይነበሩ ሰባት ደኣ ንኣደዳ መንእሰይ ጥራሕ ትቕረ ዓዲ ጥራሕ ትቕረ ናይ ክልተ መዓልቲ ዘለዎ መንፈስ ሕዚ እውን ይቕፅሉ ዘለዉ ኣብ ሕብረተሰብ ራዕዲ ክፍጠር ዘይነበሩ ወጋዕታት ኣብ ከተማ ዓዲግራት ሰለይቲ ኣትዮም ድሮን ዘውረላ ናይ ኣየር መጥቃዕቲ ተፈፂሙ ናይ ኤርትራ ሰለይቲ መቐለን ከተማን ኣትዮም ይሕምስዎ ኣለዉ መንእሰይ ተጠንቀቕ ተወደብ ንዓብ ህዝቡን ክላዓል ስቲል ማለት እዩ እቲ መንእሰይና ከም ናይ ላቦራቶሪ መፈተኒ ዝገብሮ ዘለዎ ኸይዲ ብጣዕሚ ዘስካሕኸ እዩ ኣብቲ መሬት ዘሎ ሓቂ ግን ብኣንጻር እዩ ህዝቢ ማለት እዩ ሕብረተሰብና እኳ እፎይ ኢሉ እቲ ናይ ህዝቢ ስልጣን ተመንዚዑ ነሮ ናብ ብህዝቢ ዝወከለ ኣካል ንኽመርሖ ተመሊሱ ዓጊቡ ዕሪፉ بدقاس أوينا زنبرس بحدا قولنا كان دقس نبحد حد قطنا كيت قلنا على محدار جنبرنا تمسك العملاق هزيز وكله إمبر هزي وكله أي مرحن بزبل زجورنا يود ولا على قارسي بأنصارو رخيونا يو كهونا ينورن جن حزيد حسنا وكله چرگی دو دینا اما تایو شعبیه تسقعی بهله تزگاج خرها تزگاج حويدي حفيظ السلام بقوله تلقى حفيظ السلام تلقى خلوا موتاي نقعينا هنا انت يسفل زلو شعبية مسألو تسقعي اللي يبلو لهم تدالي خاري خاقلي الوس وتدالي اللي حقفة بلوك سعمو قالوا ده انت تصبيخه وي عايشي كنا انت قدم زي قبر كاي اكل بلولو سلازي زيدو لو توقعي زبحال زلو كابب مقطع ابزو نسمع استفل عليه حبريتك بكون كفتني نجبت زعكل مالتيو
አዲስ አበባ ተመልሰ ጀነራል ታደሰ ወረደ አብ ህዝብ ተፈጥሮ ዘሎ ራዕዲ ክረጋጋዕ ከም ዝግባ ጠቁሙሎ በደገ ተደፊና ሆነ አብ ውሽጥና ብዘሎ ሁነታት ዝግበረ ኩናት የለን ዝብለ ጀነራል ታደሰ ወረደ መንግስት ፌደራል ናብ ትግራይ ነተጋጥዮም ዘሎ ጸገም መፍታሒሉ ከም ዘያአቱ ገሊጹ ተጸገም በፖለቲካ መፍትሕ ልባት ክረክብ ምዃኑ እንተመላኽት መዘጋጥዮም ዘሎ ሁነታት ስዒቡ አሳዳድን ተሰዳድን ዝብል ኩነታት ከይፍጠር ስጋት ከም ዘሎ ሓቢሩሎ እዚ ድማ ጌጋ ምዃኑ ኣብ ናይ ግዜው ምሕዳር ሓላፍ نتسلو أكلات ترجعهم سرحهم كسرح يقبائلو مكتل بريزيدنت جزيوم محدار تجري حلف كابيني سكرتير سلامة التان ليتنال جنرال تحدث ورد ودوردم أبقى وكنتها تعتيبو بهذه الساعات مجلس الذهب زلون تخون عبيت نتبتات هنا الإلويو جزيوم محدار ستعيشة بمسارات وعلى بريتوريا مخانون عبوش تحوحات فترة مكفالة جماعة جزيوم محدار منجست خوين خطل انكفات كوين اللو ካልተቸገር በስተቀር ፋክት ነው ቲፒኤልኤፍን ማይደግፍ የህብረተሰብ ክፍል ትግራይ ውስጥ አለ በግልጽ አለ በዛው መጠን ቲፒኤልኤፍን የሚደግፍ የህብረተሰብ ክፍል አለ ቀላል ማይባል በእኔ እምነት እንደው ማጆሪቲው ቲፒኤልኤፍን ይደግፋል ያን መደገፉ ትክክል ነው አይደለም ሌላ ጥያቄ በተጨባጭ ግን ይደግፋል ትልቁ ሚስካልኩሌሽን ይሄ ነው አሁን በእና አቶ ጌታቸውን በኩል ያየሁት ሚስካልኩሌሽን ይሄ ነው በቃ ይሄ ድርጅት በህዝብ ተጠልቷል ከዚህ በኋላ ህዝብ ይዞት ሊቀጥል አይችልም የሚል በጣም የተሳሳተ ግምገማ ነበር ከም ትሪ ወደ ለهم ዝፖለቲከኛ እንታይ ድብል ደሎ ህወሓት ኣብ ትግራይ ጸላኢ ኣለዎ ዶ የስ ፈተውት ከለዎ ዶ እወ ዝሓት ፈተውት ኣለዎ ጌታቸው ረዳን አቢ አሕመድን ሚስ ካልኩሌሽን ዝገበርዎ ተዛዓበ ህወሓት ደገፍ ዘይብሉ ኣብቲ ባይታ ደገፍ ከም ዘይብሉ ገይሮም ስለዝወሰዱ ሕጂ ድማ ጌታቸው ረዳ እዝጋምባ ወሲዱ ናዲስ አበባ መስከደ እቲ ኩነታት ከም ርጉእ ኮይኑ ክቀጽል በመኻሊዩ ስለዚ what is the next ነትናይ ህወሓት ጉዳይ እንድሪልካ ህወሓት ኣብ ዝዋነዚ ምሳቢክ ዲስካስ ክገብር ይዘል ዘሎ ጌታቸው ረዳ እንቅፋት ናይቲ ጌታቸው ረዳ ጻድቃንን እንቅፋት ናይቲ ዝነበረ ኩነታት እዮም ነይሮም ስለዚ ንዕማ ሊዎም ኣሎ እቲ ሕቶ ሕጂ አቢ አሕመድ ቶም ከደ መጋበሪያ ናቱ ዝነበሩ ተኣልዮም ኣሎ مساعتهم بقلت كزرارة بيخلدو مستنا هو حد حيل تريف زلوا بقلت كزرارة بيخلدو اتزلوا نجارات كنابي قلت خير خل بخلا زرار بقى أبي أحمد من فدرال منقص حلاف تقين نزيهم بخمي يكريوم زبل على كابتي أجد أسنت بيو من البعض كابتي قلت زنبرة كاب أفهم كاب تزلوا كنتات كاب أفتقارك تسمعوا ديارة زحشة مثلاً صار كان جميرون أبجيتها صار كان أمريكا أديس أبا زهدمو ጌታቸው ረዳ በየነ ምክሩ ቴድሮስ ሓጎስ ናይቲ እምት ሌባ ማለት እዩ ክንደያ ገብረ ህይወት ብርሃነ ገብረ ኢየሱስ ወድካ ባጋ አዲሳ ማለት እዩ ያው ንስና በዝማዱ እዩ ሰለሞን ተኩ ናይ ምብራቅ ምብራቃዊ ዘዋ ምሕዳር ዝነበረ ተስፋይ ገብረ ማርያም አንድነት ለገሰ ረዳ ሓለፎም ረዳይ ቅድመ 4 መዓልቲ መኮንን ነይሩ ሽሻይ መረሳ كازم أكتيفيست خوينهم توهوم ناولعوز توهوم زلطفو زنور بعل دسية شنافون أما قلنا يريو دعريون أديس أباي إلياس ناي عد حق غفلة تما يما ساركان كاب ساركان جميرون أبجيتها ساركان أمريكا أديس أبا كم تريهم دلهم زيهم سبات زياتهم كل جزء إكزيت بلاناتهم أداليوم زقام سباتين عن رزلنا بحفشة اتزرز له كنتات ناي بحكي دس دمم دراما حمق دراما وكتب له تخليقها حمق تواصل حمق دراما إن نرزل لنا تكونتات نبيجز خير خلدما إنها تخطط لنا كنغرب شعبيا ركبات زغبرو امر حسراويت زبل حاسوت يكبل جنرال تادس ورده غريس علام جي كمزيلون كلو اب تግራይ ስልጣን መንግስትነት በኃይሊ መቆጻር ድማም ተቀባልነት ይብሉን ክብል ተዛሪብ አሎም እዚ ከመዚሉን ከሎ ሰራሕተኛት ግዝያዊ ምሕዳር ካብ ላዕሊ ክሳብ ታሕቱን ኣብ ስርሖም ክነጥፉ ከም ዘሎምዩ እቲ ጀነራል ተዛሪብ ዘሎም ብደገ ተደፊና ኮነ ኣብ ውሽጥና በዘሎ ኩነታት ናብ ኩናት አይን አቱኒና ኢሉ ለማዓልቲ ጋዜጠኛት ኣብ ዝሃቡ መብርሂም እቲ ጀነራል Anyway, ናይ ትግራይ ፕሬዝዳንት ክኸውን ዝዝረበሉ ዘሎ ይኒ ጌታቸው ረዳ ክትከዝ ዝኽእል ዝበሃል ዘሎ ወረዳ እዩ ቅድሚ ሕጂ እውን እቲ ህወሓት ዝበሃል ብደብረፅዮን ዝምራሕ እዚ ሰብ እዚ ፕሬዝዳንት ክኸውን ሓቲትዎም ነይሮም አቢ አሕመድ ግን ጌታቸው ረዳ መጋበርያ ናቱ ስለ ዝነበረ ንሱ ክኸውን እዩ ዝደልዮ ነይሩ by the way unconfirmed news ሚት ኻሚት ዘይተረጋገፀ ዜና እዩ ግን ጌታቸው ረዳ بحكمنا كابدي سابا كوص مزدلي أبي أحمد نو واي كتوص أي تخلني خاب بمبال كم زعت أوي زنقر زلو
زون حدا نفسه زخالا زرابيو اسكين ابتي كالك قصنا يتزينا نخيد ኤርትራ እንታያ ንዝብል ሕቶ ንምምላስ ኣነ ትብፅሓኒ ዝብላ ሃገር እያ ሃገር ኣላትኒ ምባል ነታ ሃገር ውሉዳ ወይ ከኣኒ ኣክቲቭ ቢሎንጊንግ ኣለካ ማለት ኣይኮነን ኣላትኒ ተበልኩ ሓደ ነገር ኣሎኒ እኮ ተበልኮስ ኣሎኒ ማለት ኣይኮነን انت هل you need active you do something with it so انت تبل دلا زيا حجر انت هليكا اللي مبالن actively دايم ستافن من ناب حجر كخيت بقدامي سيا سب زيا I don't know سلام كلانه تبال PhD لوازبل ريان I'm not sure انت لا صحفاني راسي من سير تراسي نير تراين ابدغ زلوسي بحيلي 3% كفالي بلا ميلو ابيناي كونتات رياتو زخونت حجر حق كتوصل تخليها تاكس تخفيلكا سيرفيسز كتركب تخليها تبلاكا تخليها ان جس وات امريكا هذا كابتي زل على درجه تاكس زلو هاجري ايدلن اندهريلكا بفنچا زبلاكا هاجري لان امريكا باي ذا واي بفنچا تبلاكا نابن زيغنتنا امريكا تلكا امريكا مزغدفكايو هاي كفلني انا نكون باسبورت وصل انت هلكا نحمشت عمت مقطعتي كابت باسبورت دي مالسكالو نحمشت عمت بفنچا تاكس كتكفل الله كايبلوها تاكس كا 30% وي 15% وين 15% تكفل على كايبلها ايرترا 3% لا لا تدليخات تخفلو سيرفيسز تدليخات ايرترا تخفلو تدليخات ما يتخفلو نيخا امين نزك بالكل خانه كونفيدنت خوينه دزار معناته ايرترا زلزغونكو كيساب لو مي امباسن ايرترا دويل كفل زبلني يلا دار دول لكم على تليفون ناتكم كسام دس بلني كم دي لغرغصنيا سزي هاو كم حدث مصحف كيغنص على بروف كغبر زخل زربا حسوت تزاريب كاتخي ابيكس ياكم الى صحفانيرا اتنشن توم انترناشونال ميديا نمركاب مالتي سزي اجين ايرترا ندحر قبو كترا بدليخي مسال كترا بدليخي قبو كتقبر لك قبو زبحال الله بزخون هاجر كمي قبون مسال معري قبو كان تغيركا مسال كتحت ندحر قبو كا زي غيركا ما مسال كاي قبر لكاني باي ذا واي ايرترا 3% زي كيف ايرترا كي تخليخا راي غزاخ غزيه مريت غزيه كتب لي بالكام سيرفيسز ود لكاي كابت منجس سيرفيس كتوستوينكا غبوكا كفلي زبلكا نزغن ايتفلطوني ايبلني غن دايما ديلكا حسوت مزراب لموت سلازخوني صها اتننوح وان تزاربولو نتي ايرتراونت نمبلالي كان منشو صل على تاو صليو سرعه غدف بروي على تاو غسقاس اكايديو انصار حزب تግራይ حساويت نسب حساويت بلوني حاجن تحسيا زلا ذا سبزيا أنا بإيرترا توليد عبية نتجارج عفوهم زبل كوسكوا سمعي فلتني تابيناي ديكشنري رخيباتو أبيناي مصحف يم بيباتو أبيناي سيميناريا سبيباتو حزب تجراي تعلوهم زبل بإيرترا أبي سمعكيو حصوت استيج حسكا مايكروفون حسكا محسا ونبور زخون لك زي سلا زلنا ناقن نايب حاجة نحزني هنقزلينا تحصوت راك نسمع من تاني ليه يا الهاجر مس إثيوبيا خوينا نإيرترا كهارمايا رأيوا خبز تراكي كرد ودم حموش على هنا جرو أنت حيا الهاجر شو ما يتغوص شعوب أجمع توصلكم أنت حيا الهاجر جن مس إثيوبيا خوينا نإيرترا كهارمايا سو عز حجي I don't know شو ما يفلطوني جن تنبيتي زنقر زلو يز بحال زلو كم زفلوي تنبيت زنقر زلو غير خايت زارب زلو حيا الهاجر مس إثيوبيا خوينا كابت حرم دعم تاريخنا إيرترا دي تنبب حبر السوفيت نيرو أمريكا نيرو جرمن نيرو جابان نيرو whoever everybody حيا الهاجر زبال مش إثيوبيا خوينا مس إيرترا واقع نيرو so like is this some kind of a joke or what انت عينة تنبيتي زي إيرترا كل جزء مس إثيوبيا تزراريو مس وين ስለዚህ ዝጅ ከፍሉይ ትንቢት ገረም እዮም ዝገብሮ ዘሎ ridiculous ኣነስ ግርሚ ዝብለኒ ካልኣይ ካስ ንሃገርካ ውግ ክትበስ ከመይ ዓይነት ሰባት የማነ ግርሚ ዝብለኒ I have no respect ኣንጻር ህዝቢ ኤርትራ ዝዛረብ ሰብ no respect at all ምክንያቱ ግዜኡ ሓሊፍ እዩ ኤርትራ ንኤርትራውነትን ከዳኸም ዝፍትን ሪስፔክት ዘጉድል ሪስፔክት ንበሉ ግዜ የለን ኣብዚ እዋን እዚ ሪስፔክት ንዝህብ ግን ዓፀፋ ሪስፔክት ክወሃቦ ይኽእል ማለት እዩ ሪስፔክት ድማ ነዚ ይመስል ኤርትራውነት ማለት እንታይ እዩ ጽቦት بتعمل زفوت واحد يغني اللي دانيل ارتراولنت نتاعي أمقتي الساعة ولاديتي نولادي ولدا بالما أمين أبرار عثمان نوح عم التقاومين إيرتراي كم زعينا تقاومين I have respect for these people كم دليت كهتك عم تخليها أنا كم ناتيري تمالتي جن حجر أو نت حجر كاك تخبر لك حزبها تخبر لك
ትግራይ ትዕወትና በልካግን ናይ ኤርትራ ፖለቲካ ክሰርሕ የዝብል ግን ቦታ ክልዎ ይግባን ክብሪ ክወሃባ ይግባን so much about this political stuff ደስ ክብለና ደስ ኳ ዝብለና አርስቱና አይኮነን ግን ሕጂ ናብቲ ጽቡቕ ዜና ክንከይድና ግዜ በሊዕ ኣለኹ ክመለሲና ብዙሕ አርስ ስለዘለኒ እስከ ግን እዚያ ግድን ክባለኒ መትከላት አህጉራዊ ሕጊ ዝመሰረቱ ሰላምን ብልጽግናን ዞባናን ምርግጋጽ ከይተሓለለት ከምትሰርሕ አረጋጊጻ بسم هلاون متأتتاون حيلتات مكلخال إيرترا أب كل التجراي تسابيبو أب لعلي إيرترا قرب زت أنحني حصوت سأل كلخال إيرترا أو شتتي بأهجراوي حجتات زتنت سردوباتو كم زركبن مينستر زينا أتو يمان جرمسكال أنا تيروم So إيرترا بزوان زي active زخونة engagement تقبل زلا نتيجة متعزلو تقني حماق نخلهم إيرتراويان دما دقيمة محسن تاز قبل زلهم أبيكس كيدنا نتزقبر زلوك على ميديا عبتر راسل زلو ميديا دي بانك مقبار عقداس حبريتا مهاب العلا قداس النت كلويو كابو كاتيلنا نفت جريت نيوز كناتينا تنوحي وان نصبي زلنا ابزي نايلومي فيديو وين بزي صفحه زي قلسكو ونقر انتلو ايروبا كاب امريكا ابت في الليل زلا تزبلت مدرخيو انا كا تصبغو اليان بس امريكا بزلو لازم دنا تقييمه زياده كتغمنا الى تصبيه جنتي كنتاتنا دونالد ترامب مساسا نيروبا نتليان دما ابناي وينن اب كالن زغبر زلو نغدي زياده كارما سلا زغل ايروبا دما درو اب ساوث افريكا تختيلاتو زلا وچو زخون انصار امريكا بوليسي مسندي كم دما مس ساوث افريكا عبديل سلا تكبر زلا طليان نز غداي زكتقمل كم تغلن منالبات ايروبا بوغنا نتي غراب الارترا زلا بمورات ابز غداي زتبغسو خدغبر تسان غبر كم وصيت ناتو دما هذا أقدر سلوخ نيرترا قطباء مخاري نيرترا أتو حقوس قبر هيوتن كمدما منستري إندستري نيرترا أتو نصر الدين بخيتن زمرة هذا أقدر سلوخ أبتدي كم زخدن the focus of the discussion was economic cooperation in priority sectors to strengthen ties between Italy and Eritrea. ስለዚህ እዚ ኣካል ናይቲ ብቐጻሊ ዝራኸብዎ ዘሎ እዩ ነፍሲ ወከፍ ምዕራፍ ክሓልፍ ከሎ ድማ ናብ ዝበለፀ ደረጃ ይኸይድ ከም ዘሎ ኢና ንርኢ ዘለና ስለዚ ናይ ጣልያን ተበግሶ ናይ ጣልያን ስጉምቲ ድማ እቲ ማንም ኤርትራዊ ብሃንቀውታ ዝፅበዮ ዘሎ ጉዳይ እዩ ምክንያቱ ጣልያን ኣካል ናይ ኤውሮጳ ሕብረት ከም ምዃኑ መጠን ናይ ጣልያን ኢንቨስትመንት ልዑል ኣገዳስነት ክህልዎ እዩ ነቲ ዘሎ ሽግራት ኣብ ምብዳህ ስለዚ ጣልያን እትወስዶ ስጉምቲ ብተስፋ ንፅበዮ ስለ ዝኾና እዚ ዜና እዚ ንመብዛሕትኡ ኤርትራዊ ተስፋ ዝህብ ኩነታት መቐፀልታ ናይቲ ቀፃሊ ንሪኦ ዘለና ኮረስፖንደንስ ብተደጋጋሚ ዝግበር ዘሎ እዚ ልኡኽ እዚ ቅድሚ ዝተወሰነ ግዜ ንኤርትራ ከይዱ ፍሉይ ምብፃሕ ገይሩ ዝነበረ እዩ መቐፀልታ ናይቲ ሽዑ ዝግበር ዝነበረ ድማ ኢና ንርኢ ዘለና and I think እዚ ከምዚ ኢሉ ክቕፅል ንሪኦ ዘለና ድማ ተስፋ ዝህብ እዩ ምክንያቱ ናብ ሓደ ፅቡቕ ነገር ይሰግሩ ከም ዘለው ዘርእየና ምልክት ኢና ንርኢ ዘለና fingers crossed ይብሉ ብእንግሊሽ ንሕና ብተስፋ ክንፅበይና ናይ ጣልያን ተበግሶ ኤርትራ ግን ኣብ ጣልያን ጥራይ ተመርኩሳ ኢዳ ነግራን ኣጣሚራ ትፅበዮ ጉዳይ ግን ከም ዘይኮነ ፍሉጥ እዩ ስለዚ ክንቅፅል ኢና ኣብቲ ኔክስት ኣብ ኤክስ እንታይ ፖስት ገይረ ነይረ ትማሊ ዝራዩ እንሪኦም መኾኑ እዮም ብዙሓት ሸር ገይሮሞ ፕሊዝ ኣብ ኤክስ ፎሎው ግበሩኒ ኤርትራ እታ ኢኮ ፍሬንድሊ ስኬፕ ወይ እውን ናይ ኔቸር ምስ ኔቸር ክትላለ ምስ ኔቸር ግዜ ክትሕልፍ ተደሊኻ እቲ ዝበለፀ ቦታ ንቬኬሽን እዩ ከባቢ 8,000 ሰብ ሪኦም ኣብ ኤክስ እዚ ብዙሕ እዩ ስለዚ ብዙሕ ሰብ ድማ ኣቲንገ ከባቢ 270 ሰብ ሼር ገይሮማ ነይሮም that's really good ስለዚ እንታይ ክትረክብ ኢልካ ንኤርትራ ትኸይድ ፅሩይ ንፋስ ፅሩይ ኣየር ፅሩይ ማይ ካብ ስትረስ ፍሪ ዝኾነ ሕብረተሰብ ከም ድማ ኣብ ደገ ባሕሪ ብዝኾነ ይኹን ኬሚካል ዘይተበከለ safe and welcoming people ከም ድማ ፈሪሃ እግዚኣብሔርን ዲስፕሊንን ዘለዎ ገበን ዘይብሉ ሴፍ ዝኾነ ሕብረተሰብ ክትረክብ ትኽእል ከም ድማ ካብ ዝኾነ ዲጂታል ዲቶክስ ናይ ሶሻል ሚድያ ናይ ካልእ ዕንደራ ውፅእ ዝበለ ግዜ ካብ ኢንተርኔት ወፂኻ ሂወትካ ንኽትሕልፍ ምስ ኔቸር ምስ ደቂ ሰባት ምስ ኔቸር ንኽትዋሃድ ተደሊኻ ኤርትራ እታ ዝበለፀት ቦታ እያ ስለዚ ናብ ኤርትራ ከይድኩም ንምርኣይ ሃየድ ብዝብል ዕድመ ጌርና ነርና እዚ ድማ ኣካል ናይቲ ንኤርትራ ፕሮሞት ክንገብሮ ንደሊ ዘለና ኢና ከም ወትሩ ኤርትራ ብኔቸር ጥራይ ዘይኮነሲ ፅቡቅ ተበግሶታት ኣለዎም ብፍላይ እዛ ሓንቲ ፕሮጀክት ወሃሾን ትብል ፕሮጀክት ናይ ሓውና ኣቡበከር ዝነበረት ንሳ እዚኣ ፕሮጀክት እዚኣ ገለ ሞደርን ክፋል እውን እንተዝግበር ነይሩ እዚ ሓሳብ እዚ ኤርትራ ሕጂ ካብኩም ተበጊሶም እዮም ኣንቂዶሞ የስ ትራዲሽናል ትሕተ ቅርፂ ኣለዎም ግን ሓደ ሞደርን ሳይድ ናይ ኤርትራ ድማ ንምትግባር ብፍላይ እዛ ፕሮጀክት እዚኣ ኣብ ገለ ደረጃ መፈፀምታ እንተትረክብ ተመሳሳሊ ፕሮጀክት ድማ ኣብ ኣስመራ
ኣብቲ ሓደሽቲ ገዛውቲ ተሰሪሑ ዘሎ ዝኾነ ይኹን ነገር ክግበር እንተዝኽእል እንታይ ምፈጠረ ነይሩ መስለኩም ሓደ ባዝ ናይ ቱሪዝም ክፈጥር ምኻለ because let's take it ትሰብና ሕጂ ዘለና መድረኽ በለጭለጭካ ዝፈቱ ኮይኑ ሕጂ ኤርትራ ኣብ በለጭለጭ ክሳብ ግዜ ተጥፍእ ቱሪዝም ክንፅበለና ዝብል ኣራያ የብለይና እዚ ነገራት እዚ እንተመፀ ሰንሰነ እንተዘየለ ግን ኮለጌና ብዙሕ ፅቡቕ ስለ ዘለና ኣብቲ ዘለና ኣተኪርና ክንከይድ ንኽእል ኢና ምክንያቱ እቲ ናይ ኤርትራ ኔቸር ብፍላይ እዚ ረይዎ ኣብዚ ዝግበር ዘሎ ሓደ ካብቲ ንቱሪዝም ናትና ዝበለፀ ባይታ ከንፅፍ ዝኽእል ዝበልክዎ ያነ ምናልባት ፅንሂ ለከረየኩም እየ ዝረይዎ ኣብ ኤርትራ ናይ ኤርትራ ቀጠልያ ሓምላይ ንምቕያር ዝግበር ዘሎ ተበግሶታት ብዙሕ ተበግሶ እዩ እዚ UNDP ዝበሃል ዘሎ ድማ ኣብ ኤርትራ ሓምላይ ቀጠልያ ንምምሳላ ብዙሕ ተበግሶ ይግበር ከም ዘሎን ነቲ ናይ ዴዘርቲፊኬሽን ናይ ዴዘርት ናይ ምብራስ ናይ ኣግራብን ዘሎ ብከምዚ መንገዲ ብዝተፈላለየ ካምፓይን ናይ ህዝቢ ተገይሩ ነታ ሃገር ወለይ ኣብ ማዕቶት እኮ ብዙሕ ሰሪሕና ኢና ቁም ነገር ኣየፍረና ግን ይሕዝነኒ እዩ ብዙሕ ማዕቶት ከይድና ብዙሕ ቦታታት ከነልምዕ ፈቲና ኢና እዚ ብእምኒ ዝተበለ ነገር ዝተዋሓጠ መሬት ኩዒተን ንከምዚ ኢታት ዝሰሪሐን ከብቃዓ ኢልካ ኣይተሓስብኒ ኢኻ ንዑ ግን በዲሄን ኩዒተን ትክክለኛ ልዕሊ ሰዓተን እውን ይኹን ዝሰርሓ ነይረን ኣብዚ ኸ ብጣዕሚ ከመስግነን ደል Eritrean women are the foundation of their communities, working relentlessly to rehabilitate types and so far 57 implemented. فقرة مريت بحال عقبالو نبعلوتي قضلا مسألة مسألة نت مريت هبتمولو زند حر عابيو زند حر كاشمو بيلون عناي وأيورتم ذاك كاخس معنايو نتربحا ندمسألة ولدوس من صف نقبرو له معلنا مالتيو. زي بروجكت زي كوميونيتي سرزلو. أتاك ندي كي لب ما تتزن ديتات ناس كلب ما بس معهم ولدن فس قدوس كم زي ربنا عايز اللبونا بدك جيت رغبوني خا زي بروجكت زي كوميونيتي سرزلو بروجكت سلزخون أبزخال على كله تنتساتفتي لعلى 900 أو زسات فخاني دك نستين مالتي أبزحات عدتات رينا إنكم زلنا ناب حملين ناب قتيلة تغيروا لتبوتا زينا ورو إنسان زقدام ناب تبوتا 5 مليون سخينا مالو ما بقولنا نجربات ناب نور تملي سمالو ناب مايكو عطات مبزحته تفويس له تي ناب ديغاتات زور زنبر دبتان كم نكالا خوينو له ኤርትራ ናብ ሓምላይ ደሴት ለውጥ እንዳምፀት ለዝኸይድ ዘላ ክተባባዕ ዘሎ ፕሮጀክት ይብል ማለት ደቂ ኣንስትዮ ተም ብቐረባ ምስ ብሓፈሻ እዛ ቪድዮ እዚኣ ናይ ብሓቂ ተስፋ ዝሃበትና ኤርትራ ድማ ንኩሉ ነገር ብኩሉ መንገዲ እዩ ፅቡቕ ዝግበር ዘሎ ነቲ ፅቡቕ ጥራይ ከነስተብሎን ከነስተማቕሮን ክንሰምዖን ክንግደሰሉን ዘለና ኮይኑ ይስምዓኒ أنا خانة تسبق نباهم كبلاد فتن لايك جبر سبورت جبر دقفكم أي توحدو نيلومي أبزي خدي مزيح قطب أنا تلك لومي مع سكوين وصا تفارن كان بخاب بلاد مفراسة سعر كايرو بخاب وشتن بدرك حقنات كعبي أنا بتحق أنت حد الربي كلنا كعبي أنا تلك يقولون أبسة قاسي كمان بس أنت إريتراوي سببا مرحاوي يقولون أبسة قاسي كمان بس